صدر دین کوں تشریف گھنن، نوجوان شاعر، بہت اچھا ݙوہڑا لکھدن، طارق صاحب دے نیاز مند ہن۔ میں گزارش کریساں سئیں نظر ارشاد، سئیں نظر ارشاد صاحب۔ نال تھیندے ہو، تاڑیاں مریندے ہو، ہݨ ہی میں ٹور ٹر پئی ہے۔ سئیں نظر ارشاد صاحب۔ ݙوہڑا سماعت فرماؤ سئیں۔ تیݙے نال عقیدت رکھدے ہیں، تیݙا ذکر زبان دی زینت ہے۔ تیݙے نال عقیدت رکھدے ہیں، تیݙا ذکر زبان دی زینت ہے۔ جیویں 30 پاریاں وچ ہک سورت یاسین قرآن دی زینت ہے۔ اونویں ہنج ہے زینت پلکیں دی، جیویں چندر اسمان دی زینت ہے۔ ارشاد تیݙے دربان ہیسے، تیݙا در دربان دی زینت ہے۔ اور پنج کݨیاں پیار دیاں پیندے ہیں، نہیں کوئی ابلاس فقیریں دا۔ تیݙے جھݨکیں کولوں تھی ویندے رنگ ݙیکھ اداس فقیریں دا۔ دل دھڑکن جوڳا ہوندا ہے، اساں پکھیاں واس فقیریں دا۔ رب ٻہوں ݙیوے ارشاد تیکوں، کر کجھ احساس فقیریں دا۔ اور تیݙی مونجھ دے موسم من بھاندے، ٻہوں بھاندن پر ودے وسمے ہیں۔ ایویں تاک لہا کے اکھیاں دے، بھر ٻاہندوں در ودے وسمے ہیں۔ نہ اپݨے شوق دے شر مکدن، نہ تیݙے شر ودے وسمے ہیں۔ ساہ مک پوون ارشاد متاں آ آوݨ کر ودے وسمے ہیں۔ اور توں اپݨی جیت تے جشن منا، اساں ہر ڳئے ہار تے نچدے ہیں۔ ہن مونجھاں تانگھاں سئے سانگاں، سب سنگت ونگار تے نچدے ہیں۔ نپ دامن دل دا دل وانگے، کہیں تپدی تار تے نچدے ہیں۔ ارشاد حشر دے ساز وڄا، اساں چٹکیاں مار تے نچدے ہیں۔ اور اساں کمیاں کوں رکھ جھوک اتے، تیݙا مال چریسوں پئے راہسوں۔ پئے ڳاسوں ݙوہڑے ݙاکھݨی وچ، تیکوں یاد کریسوں پئے راہسوں۔ ݙو کھیر منجھیں دے بنگلے تے، تیݙو آن پچیسوں پئے راہسوں۔ ارشاد تیݙے ہنڈھ ڳئے کپڑے، کئی سال ہنڈیسوں پئے راہسوں۔